Rebonjour. Rebonjour, resalam, re. صباح الخير عليكم. Inch'Allah تكونوا بخير. Que vous avez bien dormi. Oui, re. صباح الخير شيراز. سلمى صباح الخير. بوتان rebonjour. صباح الخير عليكم كاملين. جمعة مباركة. نشوف بونجور شيراز. نشوف لكم تشوفوا لي كومونتير لبعضكم بعض. اسكو vous voyez les commentaires maintenant. مرة صباح الخير. Déjà elle a commenté bonjour Mourad. صباح الخير Mourad. Je vais checker quoi صباح الخير. Ah voilà, vous voyez c'est bon. Ok. Ok, ça va, voilà. Bon, comme je vous ai dit, البنات كيما قلت لكم نهضروا على الشيح اللاغمواز. الشيح اللي هو مر، لو غو تاعه اللي امير. تعرفوا الشيح؟ اوكي سافا سوسو، راكم تشوفوا سافا تعرفوه. اوكي الوغ اللي عندهم بروبليم تاع لي بكتيري، جرثومة المعدة، ولا اللي عندهم الدود سورتو ولاد الصغار، تحكموا بتيت كونتيتي حفنة تغلوها وتشربوها، مي ا كونديسيون ما تديروش فيها ني سكر ني حسل ني غيان. يفو لا بواغ تل كلي، تشربوها مرة. علاش تشربوها مرة؟ باسكو الدود اللي في الكرش يكره ذيك الريحة تاع المرورية. باسكو لو كان تدورو السكر ولا الحسل ولا بامبورت، تكلي ما درتو والو. Il faut le prendre tel qu'il est. Alors, les diabétiques عنده نسبة تاع السكر عالية، c'est bon pour lui، c'est-à-dire قادر يخفف له يطيح لهم السكر. بصح اللي ما عندهش بروبليم دو اللي با ديابيتيك لازم ياكل قبل، باسكو يطيح النسبة تاع السكر. اسكو فهمتوني البنات؟ ما يصبح الخير. اسكو ما بي كومبري ولا نعاود نشرح لكم؟ J'attends toujours. On a parlé de شيح l'armoise كيما يقولها بال. Alors tu la trouves cette plante Salima dehors plantée par la vie. انا نشريها حبيبه، نشريها ولا دي فوا كي نهبط البلاد نجيبها من البلاد كاريمون. مي كاينه تقولها لاغموار si tu habites en Europe, en France par exemple، قولها عطيني لاغمواز شيح. يجي نبته هي دون لو غري بال، يعني كي تشوفيها تعرفيها بالشيح. Oui, justement, il faut prendre deux fois par jour. Le mieux, le premier que vous devez le prendre, c'est le soir. Parce que le soir, vous êtes allongé, ou la position indique, ça fait sortir les vers. Doud. Voilà.
اللي عندهم الدود. والautre verre تشربوه n'importe quelle heure, soit le matin, soit l'après-midi, soit وقت العصر, وقت المغرب, وقت اللي تحبوا. Mais le premier, il faut le prendre le soir, avant de dormir. Vous prenez un verre. ما تدوش السكر. Faut pas mettre le sucre. Oui, tu peux le prendre. Tu peux le prendre. بصح ما تاكليش على الخوا. Voilà. تكوني كالية. فهمتي؟ اللي عنده النسبة تاع الديابيت تاعها عالي، يعني السكر عنده عالي، ça peut l'aider، يحبط له السكر. مي اللي ما يكونش ديابيتيك قادر تجيه دوخة. سي بور سا يقولك ما تاكليش، ما تشربيش وانتي كرشك خاوية، الاستوما تاعك خاوية. فو تكوني كالية باسكو يهبط السكر. Il faut pas prendre plus de 5 jours. Maximum 5 jours. فهمتوا؟ Maximum 5 jours. 3 jusqu'à 5 jours, pas plus. Parce que هو مر بزاف. C'est pour ça qu'il faut pas prendre le parce que لو كان ديري السكر ولا ديري le miel ou peu importe ce que tu mets quelque chose de sucré, il fait pas l'effet. Il fait pas l'effet. parce que هذاك الدود اللي يجينا في الكرش يكرهوا هذيك الريحة تاع ريحة المرورية، هذاك لوغو عامر ما يستحملوش الدود. سي بور سا يخرجوا بهذاك راكم عارفين منين يخرجوا. Voilà, c'est pour ça oui, tu peux prendre ton traitement. Ton traitement, ça t'empêche pas de prendre le... Parce que toi, c'est un traitement pour le diabétique, pour le diabète plutôt. Rien à voir avec une texture buffier pour l'estomac. Ou اللي عندها الدود. فهمتوا؟ Voilà, c'est pour ça que كاين بزاف اللي الولاد اللي يجيهم الدود في كرشهم. مام الكبار يا با كل الصغار، مام الكبار. سي تخي موفي هذاك الدود اللي يكون دي فوا حاشاك المقعد تاعك ياكلك منه. سي بور سا واحد يشرب الشيح اللي هو مر، il est très amer, il faut le supporter, il faut le boire. Voilà. J'espère que c'est tout est clair. فهمتوا البنات؟ Je sais pas si je t'ai vu tout à l'heure malade, c'est pas le خير. Les commentaires, je les vois pas moi non plus. Je les vois mais rares. Bonjour Fella Choco, شراكي؟ اسكو فهمتوني واش قلت لكم على الشيح اللي هو en français c'est l'armoise. شوفي c'est le cas de mon fils qu'il a eu. Est-ce que tu bois beaucoup? Alors soit tu as soit, écoute-moi, soit tu as les reins, une infection urinaire qui te fait aller aux toilettes, chacun. C'est pas Mélissa. Soit, fais attention au diabète. Parce que qui يشرب الماء بزاف obligé يروح التواليت. Obligé. Alors ça doit être برودة هذه. فيك برد. Le mieux d'aller voir un médecin et tu regardes si tu n'as pas une infection urinaire. فهمتي؟
Parce que si tu bois, il faut boire Boutane. Parce que l'eau, ça nettoie les reins. Ça nettoie comment؟ ينقيهم ويخرجوا على les urines, voilà, بالحاجات بالبول. Ça fait filtrer les reins. Faut pas que tu restes comme ça, Boutane. Tu m'entends? في اللاشوكو هضرنا على الشيح واللي عندها البروبليم تاع قرحة المعدة اللي عندهم alors aucune infection ni diabète, je viens de faire des prises de sang. alors برد راه فيك برد ديري اللي قلت لك عليه ذاك النهار هضرت عليه تاع البصلة والبصلة الحمراء اللي قلت لكم فوجوا يعني تغليها وتفوجي روحك عليها فوالا بالك سي سا باسكو سي تا في بريز دو سون ما قالك ما عندك والو سي با نورمال با طون ميو دان كوتي طون ميو كي ما عندكش ني ديابيت ني انفيكسيون باسكو دي فوا l'infection ça te fait pas brûler les parties intimes hein. des fois تولي تبولي حاشاكم مي ما تحرقكش البولة كاين هاد العبسة c'est pour ça il faut faire attention اوكي جي فهمتك يا سوسو وي الشرب الشيح بالك عندك الشرب الشيح ميم لا كامومي لا ميليس هذه المليسة كما يقولوا حنا بالعربية صابينا صباح الخير سمحتي هادي وهادو قاع ملاح وكولي لاخر فاني ديري كومون نابيل سا لي زيبينار رحيهم ديرهم افيك ان بو دو رحيهم كاريمون ديرهم ان جو وشربيهم ça te fait comme un pansement pour l'estomac كي يقولوهم بالعربية زبانيج ولا زباني ولا جو سي با لو دير en arabe سوا السلق ولا لي زيبينار ولا هذو ملاح ça te fait comme un pansement مي تاكليهم ديريهم اون جو رحيهم كيما قلتلك على المعدنوس راني درتها انا شاهي بعد القارص لو سيترون بعد كي تكون عندك بروبليم ديستوما une inflammation au niveau de l'estomac il faut pas prendre le citron ah bah tant mieux que ça te calme prends c'est très bon la camomille c'est très bon pour l'estomac ok. Bonjour Paris. Alors, je vais lire le... C'est pas normal, hein. C'est pas normal parce que... كولي المعدنوس بوتان كولي المعدنوس محزنوس سخون سوا كي ديري الكسكس ديري فيه قطعيه هكاك خضر وخلطيه وكولي البن وي ça في كوم البن توسكي ليتيي كيما كومون سيما يايو ناتور الرايب هذو كامل ملح الاستوما ما يوسف صباح الخير جمعة مبارك للجميع سمحتوني بصح ما تنسيش باللي البن يطلع لا طونسيون الوغ اللي عندها اللي تكون ايبر طوندو كان فيها طونسيون البن يطلعها لها هادي البن اللي حلي عندهم اون باس دو طونسيون سي لا طونسيون تاعك طالعه ايفيت البن prends plutôt le yaourt nature فهمتي اسكو فهمتيني الوهرانية البن تشربيه كي تكون لا طونسيون تاعك هابطة
إلا كان عندك لا tension طالعة tu ne peux pas prendre trop. C'est vrai, ça fait comme un pansement, et ça calme. Ça calme les douleurs d'estomac. Puisqu'on a des brûlures d'estomac, ça lui calme. Mais moi, je préfère تشربي ولا تشربي la camomille, la mélisse, euh, comment ça s'appelle, la marjolaine, اللي هي البردقوش. Peut-être parce que mais il faut pas ah non, faut jamais se retenir, hein. ما على بالكش باللي les abus sont comme tu dis الوضوء ويقول لك وضوء على وضوء نور. انا بكري ما كنتش نعرف كنت ندير كيفك. Je me retiens tout, même حاشاكم quand j'ai envie de péter نقول لا mes ambitions je vais les خسرهم et tout. Mais ça non, au contraire وضوء على وضوء نور. Au contraire, ne retiens jamais le pipi. Fais attention. Les urines, quand tu les retiens, c'est très mauvais. Wesh, déjà là, il y a espace de 2 heures. Tu vas pas attendre 2 heures sans aller aux toilettes. En plus, le pire que tu sais, voilà. Non, non, Hanouti, non. Au contraire, je sais qu'il fait froid. Je sais qu'on a des fois la flemme. Je le sais. Mais il faut faire un peu de courage au toilette. Ça te prend quoi, 5 minutes, 10 minutes, même pas. إلا كنتي مجروحة إلا كنتي مش قادرة تنوضي ça m'arrive à moi نتيمم عبالكم ولا كنت نصلي pendant des années pendant 3 ans ولا sans toucher mon oreille l'oreille تاعي droit ما كنتش نمسح ما كنت نتوضع نورمال كي تجي في ودني ما نمسهاش. Pourquoi j'avais un problème. يعني كي تكون الغالب عليك الغالب ربي راه يشوف ولا كي مجروحة ولا كي با savoir dans la vie. المهم واحد ما يقطعهاش برك. الدين تاعنا يسر ماشي عسر. بونجور تيزيري. فهمتوني بنات. Au contraire. بلا بس بالخير. Bonjour tout le monde. جمعة مباركة للجميع. فهمتوا. Vous m'avez compris les filles. Aboutan, est-ce que tu m'as entendu? Faut pas garder les urines, c'est pas bon. En plus, شوفي البروبليم تاعك بالك غير الحال برد. وي جمعة مباركة للجميع. فهمتوا؟ دي فوا كي يكون الحال بارد نبردو من les parties. Il faut jamais c'est un conseil que je vous donne les filles ما تتوضوش في ماء في les parties intimes يعني كيقولوا استنشاء ولا بون ما نعرفش نقولهم les ablutions intimes بالماء سخون ماشي بماء بارد. صباح الخير صغار دبي. ديما تتوضوا بالماء دافي ولا ما و بور لودور اللي كان عندكم كاين اللي عندهم ريحة الله غالب تخرج سويت لي ميديكامون ولا كاين اللي هم مرضى يشربوا لا كورتيزول كاين اللي هم نو ماشي استنشاق نو استنشاق ماشي من الخشمو بالنيفو نو جو كوا با استنشاق تاك اكثر مني. صباح النور. البنات كيقولوا الوضوء التحتاني تاع لي بارتي انتيم كيقولوا
قالت لي استنشاق. استنشاق جايتني من حدث تنفسيها بخشمك بنيفك. الله يصبح الخير. كتبوها لي البنات كيقولوا، هي يقولوها لي بالعربية. بقيت تضحك. نو جو كخوا با استنشاق، كلمة جديدة هذه سمعتها والبنات كتبوا. كون جيرين فوالا فوالا نو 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 كتخلطي نتيا. والله تجي نابورت كوا. Tu m'as fait rire والله العظيم، والله ضحكتيني. نستنجى فوالا نستنجى. Tu vois. J'arrive pas à me retenir والله، سمحولي والله. Je rigole. Ce soir, il est toujours comme ça. ما قابلتها ني فرنسي ني عرب. والله يعطيك الخير، ضحك دو بون ماتان. والله صافي بليزير. والله مش عارف نجيب لازم. J'en peux plus والله. جليس. Je risque pas de te suivre parce que sinon ما نحفظ والو معاك انتيا. والله الجنازة وكي راح بنيتي. صباح الخير حدة. والله يستنشق. بونجور بونجور حنوتي، صباح الخير. صباح الخير عليكم. والله لا جبت لي ضحكة صباح ربي. مش عارف وين تستغفر لي مو هذا. والله ما فهمتك. استنشاق هذيك كلمة عمري ما سمعتها. جايتني الاستنشاق يعني حاجة توسيها بخشمك بنيفك. الحمد لله حدا، والله غير الحمد لله. الحمد لله. قلت لك اني مزلطة دو بوماتان. شبيك؟ مزلطة والله. واحد الكلام يتخرجيهم كتبيه بالعربية سمية، الفونيتيك تاعك خليه. والله مش عارف منين تجيب هذا الكارت. صباح الخير. والله صباح الخير عليكم كاملين. والله مزلطة انتي مزلطة. والله وحدة والله وحدة هذيك. استغفر الله تا ربي. قالت لك arrête le shit c'est pas bon pour toi. والله تا ربي يا ربي كنت بيها الاسماوات. هاتي صباح الخير. تقوى بونجور صباح الخير عليكم، جمعة مباركة. والله ضحكتيني صباح ربي. والله سلام حنونة، سلام بتقوى. هاتي صباح الخير اختي.
جمعة مباركة للجميع. والله ضحكتيني دو بون ماتان والله. مزيان بلا ما مش يسمعوا فيا يقولوا ما هبلت تضحك وحدها. الاستنشاق المزلطلة اسكو سي سا دو بون ماتان. شبيك خيرت انتي غير بالجمعة بتزطلي سي واش هداوك وكي فهمتني. جمعة مباركة حدا. Un bon vendredi pour tout le monde. Bon, je crois les filles اللي دخلوا كنا نهضروا على الشيح. الشيح اللي هو الأغماز والفايدة تاعه اللي عندهم بروبليم تاع البروبليم ديستوما اللي عندهم لي بكتيري اللي عندهم الديدان دود نابل سا لو دود لي فيغ فوالا. أني قلت لهم il faut le faire cuire, bouillir je veux dire, mais il faut pas prendre beaucoup, surtout pour les diabétiques. Parce que bon, remarque pour les diabétiques, ils n'ont pas un problème. يهبط لهم غير السكر. مي اللي ما يكونوش ديابيتيك ما يشربوش على الخوا قادر يدوخهم. De toute façon, je vais laisser le live. Comme ça, les ma سمعوش في الديبي يسمعوه. Voilà. Et c'est à vous de me dire إلا فهمتو ولا ما فهمتوش ولا. معلي دوختنا السلسل الوهرانية وقيلا صبحتي مليحة هذيك اليوم. Est-ce que vous m'entendez les filles? Parce que je vois pas les commentaires. Attends. Salima, Hambourg, Delt. Normalement, شوفي زرحتك يعني على حسب ما فهمت قلت لي شامبوان. Mon champion, c'est mon shampoing. Voilà, c'est كيما normalement يتمي شعرك يرتاح إلا كان عندك الموك دو فيتامين. باغ اكزومبل فقر الدم بغيت شرعت كينا بون منتمناهاش يمكن يرتاح لك شعرك. يفو توجور داوي الدخلاني قبل تاع برا. باسكو تقدري ديري كاع سكيفو سوغ شعرك الا كان المرض تاعك دخلاني سكلي ما كديري والو. وزريحة الكتان ما نديروهاش بيطول الشعر. اوكي يا سوسو سمحتيني ما يوسع زريحة الكتان ما ندوروش في الشامبوان. هي المادة تاعها كيما لا جيلاتين. هي مليحة للشعر باش يترطب يعني يولي بونجور ليبر يولي ما يوليش حرش. اكزاكتومون ماشي لي غران دو لان. لي غران دو لان نديروهم للوجه تطحنيه وديريه ماسك لوجهك à condition tu fais pas les grimaces. ديري ديري القرنفل ديري الزعتر مليح فالي الزعتر. اكزاكتومون ماشي باه يطول الشعر. ونورمالمون حنا نسا ناكلوه باسكو هو سي انتي كونسيرو. هو ضد on arrête les chutes. Tu mets les clous de girofle dans... Oui, تقدر دير les clous de girofle. بصح شوفي حنونتي يا بوتان إلا عندها le problème تاعها à l'intérieur, elle peut mettre ce qu'elle veut à l'extérieur, ça donne pas le résultat. Bonjour Paris.
Oui, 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 t'inquiète pas, je vais laisser enregistrer, oui, oui. سمحتي بوتان. Il faut toujours تشوفي منين راه يطيح الشعر. بالك عندها الموك دو فيتامين. Elle peut mettre ce qu'elle veut, hein. وي كاين بزاف كاين. كون نقول لكم ميم لي غران. لي غران تاع لونيون كيفاش هو البصلة يغرسوها. يا اخي كاين دي غران باش يغرسوها. هذيك ديريها في زيت الزيتون وتخليها ماسيري كالكو جوغ ومن بعد تشقي بها شعرك. بصح شوفي البروبليم لا ما عندكش الانتيريور. دي فوا البروبليم دو فوا باسكو واحد كيكون عنده لو بروبليم تاع لو فوا يبان على الوجه. يولي الوجه تاعه بال مكمش يعني ما لي با وجهها ماشي صافي. بوركوا باسكو l'intérieur n'est pas bon. Est-ce que vous m'avez compris? Bonjour Mimi Locke. Et surtout les carences de fer, bien sûr. Parce que بزاف اللي عندهم l'anémie. Parce que l'anémie, la thalassémie, elle est touchée par les Méditerranéens. Vous le savez tous. Toutes plutôt. Alors, ben, comme la thalassémie, elle est touchée par les Méditerranéens. Que ça soit l'arabe تاعنا que ça soit المغاربة توانسة tout ça. Puis les Espagnols, les Italiens, كاع اللي في المحيط البحر المتوسط. La plupart عندهم عندهم هذا البروبلème تاع la thalassémie. On a déjà parlé de ça. Je suis... Oui, Bella Bella, les recettes, c'est pas ça qui manque. كاين الوصفات عديدة عديدة تاع Bonjour Shirazad. Bonjour Malek. Bonjour tout le monde. قلت لكم الوصفات هي كاين تاع الثوم كاين تاع الفلفل كاين تاع القرنفل. C'est pas ça qui manque. Mais le problème, c'est que il faut d'abord guérir à l'intérieur. دخلاني. صفي الدخلاني d'abord. Oui, tu es comme ma fille. Tu es comme ma fille. Ouais. Ça, il n'y a pas que ça. De temps en temps, tu prends, par exemple, ça ne te coûte rien, de prendre les lentilles corail, les jaines orange, pas orange, dans le crevette, couleur crevette. طحنيهم وديريهم في اليايورت. اوكي كليهم. ça te fait monter le fer. ولا دير بيهم une soupe. صباح الخير ربيعة. تسمين صباح الخير. سمعتوا؟ il faut toujours داو l'intérieur du corps. Que ça soit الآخر le foie, le كبد ولا le pancréas ولا des fois manque de vitamines, peu importe quelle vitamine. De rien حنوتي. Il faut que يداوي واحد الدخلاني. Voilà. Tu peux mettre كاع les marques qui peut exister. Attends. Oui, 45 kilos si tu fais 1m20. Hein? Ça, si tu fais 1m70, c'est que vraiment, il faut se poser la question, Algiroise. Si tu es petite de taille, oui. 45 kilos, même jusqu'à 50, 55, ça va.
Ça, si tu es grande de taille, tu fais 15, c'est vraiment tu es maigre. صباح الخير اللي دخلتوا كاملين صباح الخير عليكم. Vous m'avez compris les filles? Est-ce que vous m'avez compris? فهمتوني واش القصد تاعي؟ Oui, c'est quand même maigre, hein? Tu es maigre quand même, hein? Parce que normalement, on regarde toujours le chiffre après. Bonjour tout le monde. Prends. Euh, oui, elle peut prendre le halba. Elle lui donne l'appétit, c'est tout. Le halb. Bon, le halba. الحلبة كي تطحنيها طلق ريحها. Alors il faut mieux كي طيبي الشوربة ولا ديري مرقة ولا ارمي فيها quelques graines de fenugrec الحلبة. Ça te donne appétit. Oui. حلبة مليحة وي. حلبة ما مليحة للشعر. وي. وت... وتنحي تنقص من لي ديابيتيك اللي عندهم السكر في الدم. مليحة ليهم. صباح الخير نونا. صباح الخير ميميت كاملين اللي دخلتوا. صباح الخير عليكم. جمعة مباركة. محتو حلبة مليحة سورتو اللي عندهم لا تريغليسيمي اللي هي الشحوم الثلاثية. Eh ben oui, تنقي الدم سكو جي دي. تنقي الدم تصفيه. بيان سور تصفي مليحة الكبدة باسكو كلشي يروح للكبدة. كلشي يروح للكبدة. لو فوا هو كلشي هو اللي يصفي الدم. جمعة مباركة. سي بور سا نقولكم نقوا الكبدة تاعكم. نقوها. وعلى بالكم بلي la majorité, moi la première, je prenais la cortisone pendant des années. Oui, c'est très mauvais pour les os. Très mauvais. C'est vrai que ça te calme la douleur. Avec la douleur atroce lytique, ça te calme avec la cortisone. Ça va plus tard la cortisone. Hein. Comment on appelle ça? Elle use les os. Ben, puisque tu es anémique, normalement, tu devrais prendre bon, tu quittes pas ton traitement. Si tu as un traitement, tu le suis. Mais il faut prendre à côté le hamel aoud. Mais surtout le kalmezbouh. De temps en temps. هذاك الكبدة تاع الدجاج مليحة. Les épinards. Comment on appelle ça? Les lentilles, corail, surtout corail. Les جايين couleur قلت لكم qui met les crevettes. On appelle ça les trucs, les lentilles corail. ديري في الصوبة ديريها طحنيها وحطيها في Moi aussi je suis asthmatique حنونتي. Moi aussi. Mais j'évite, je prends pas je prends pas comment on appelle ça? Pour perdre du poids, je veux perdre du poids. خروب. الخروب. Ok? خروب. بصح على راكي diabétique بهاد الشهر, ne le prends pas. C'est-à-dire tu le prends, mais tu dois pas dépasser 30 grammes par jour. 20 à 30 grammes, pas plus. Ça te fait maigrir. والله الحمد لله نحسن شوية باسكو اليوم نوض بكري. نوض à 3 heures du matin.
خفت غير نرقد ما نفطنش للصلاة، alors قعدت قاعدة، مي صافا الحمد لله. Mimi existe en comprimé, elle fait pas d'odeur. C'est quoi Non, شوفي الحلبة كي ما تكونش مطحونة تكون مليحة، تكون مليحة يعني ما تديش الريحة، بصح تنطحن شوية ريحة. Non, je prends pas. Je le vois comme ça قدامي باش من نغدر الطبيب نقول له oui je prends. J'ai là devant moi le Séritide, il est là devant moi. La ventoline, mais je prends pas. Je prends pas. Non. Parce que c'est très mauvais pour la santé plus tard. Très mauvais. Quand je suis en vraiment plein crise, il me dit une bouffée ou deux de ventoline. Mais alhamdoulilah, je prends pas. أنا شوي مرا تاع دواء عرب. فوالا. الخروب ما تعرفيش؟ بون الخروب سي لو كاروب. ما عندهاش. أنا حطيتها في روحي لاباج تاعي، راني درت لا فوتو تاعه، راني كاتبتها بالعربية و فرونسي، كي تشوفيه بلاك تعرفيه. مايو سا كومام مام هنا اون فرونسي كاين الخروب، كاين خروب لو كاروب كومون دي اون فرونسي، خروب ما عندهاش اسم واحد اخر. دايوغ انا ما نعرفش اسم واحد اخر، هذاك مليح نقصي به، ونقصي نقصي السكر ونقصي الفارينة. سي تري موفي الفارينة، لا فارين سي تري موفي بور لا سونتي، فو با en abuser. والسكر، le sucre, les gâteaux, le machin, tout ça. J'avais une fille très malade, une anémie sévère, elle mangeait de la viande de cheval. شوفوا نقول لكم حاجة اللي عدت عليا. moi je suis pas je suis asthmatique mais je suis pas anémique، ما عنديش l'annémie. par contre عندي بنتي عندها بروبلème تاع l'annémie. je les ai aperçus, elle avait quoi 13-14 ans. بان عليها من كانت ودا البحر و elle prenait pas de couleur. درنا لها les analyses, ils ont trouvé qu'elle avait l'anémie. قالوا لي كاريمون لا تراسيمي. كانت من دير لي شوت تاع لو فير، كارونس دو فير، تهبط لها لا طونسيون. قلت انا واش ندير لها دروك؟ جي سيتو قالوا لي فوي روج، شوي لها اللحم، شوي لها الكبده، شوي لها. روحت كاريمون جبت لها اللحم تاع العود، وربي يسمح لي يلي با حلال. كبرت انا، قول الله اكبر الله اكبر، ربي يسمح لي يجي لي دوني، والحمد لله صابت روحها. elle voulait pas le prendre التمر، elle voulait pas. جابوا لي العجوه هذيك تاع جور دو كونفيتور تاع التمر، ما حبش تاكل لي. elle voulait pas. اللي يقدر ياكل وي سي فغي، التمر ياكل مليح، مي elle voulait pas. اللي عندهم l'annémie oui c'est vrai, ils peuvent prendre ça. mais ma fille elle a pas aimé. ما تاكل لي حسل، ما تاكل لي زيت زيتون، ما تاكل والو. تسبر كي تكبر تولي كيفي. باسكو moi aussi quand j'étais petite كنت من نشوف من ما الله يرحمها من تجبد زيت زيتون نغلقني فيه. mais avec le temps ça y est.
Oui, mais la viande, déjà, la viande rouge, c'est pas bon. Voilà, c'est pas bon. Que tu le prends une fois, bah, allez, une fois par semaine, d'accord. Mais la viande tous les jours, moi, j'aime pas. Je préfère le poisson. Le poisson, oui. هاتي نصبح الخير. شفتك ولا ما شفتكش؟ كوا شفتك. Mimicha, si tu m'écoutes à moi, ni brun, ni blanc. Évite le sucre. Évite le sucre, noté. Oui, il faut prendre la viande de cheval. Bon, faut pas en abuser, hein. Une fois par semaine ou là tous les 10 jours, oui. أنا جبتها لها مرحي لا فيوند. دايوغ كي رحت نشريه قال لي سي بور لانيمي قلت له وي. جبتها لها جبتها لها مرحي هو يكحل بالخف. الوغ خلطتها لها بلا بيوري وعطيتها تاكل. ما قلت لهاش بلي شوفال. سي فري بو بخوند دو طون ان طون. Évite, Mimicha, s'il te plaît, ma fille, évite le sucre. C'est très mauvais le sucre, voilà. أنا je prends pas. ولادي oui. Coca, gâteauillette, وذوك يضربوا. أنا non, j'évite. Ça fait quelques années, je prends plus de ni coca, ni je prends le jus qui نعصره أنا. Le jus d'orange, voilà, oui. Ça, acheter comme ça, non. Moi, j'ai un scanner réservé pour... Ah, d'accord. Non, moi, je suis pas arrivée à là. Pourtant, j'ai un souffle au cœur, hein. Mais fort pour la première fois. Non, non, non. Voilà, il est pas fort. Clito, Naya. Non, Clito, Larry Clito. Bonjour, Selma. Non. Ça dépend comment tu le cuisines aussi, hein. عطريه عطريه بشوية تاع فلفل سورتو لكليتي الحار حار مليح يقولك الحار ماشي مليح بور لا سونتي سي نو سي تري بون بور لا سونتي الحار تري بون. J'espère que vous m'avez compris les filles. Athéna, bonjour. شراك حنونة. كان une deuxième Athéna. هذه Athéna Inaya. Oui, mais avec le temps, c'est bon. Ça va. Justement, Libéré, je vais préparer pour moi et je vais la partager. Pour les. تحل الشرايين كما يقولوا les artères. Et c'est très bon pour nous, celui qui souffre de. اللي عندهم souffle au cœur, اللي عندهم مليحة لهم. C'est à base de d'ail, le citron vert, un tout petit peu de gingembre frais, l'huile d'olive et de l'eau. نموجدها نديرها لكم و essaye de la prendre اللي عندهم بروبليم تاع لي زارتير مليحة لهم تحل لي زارتير. Moi aussi j'ai marqué la viande je vais. انتي كلشي دوخك سوسو الهرانية. الزطلة تدوخك، اللحم الشوفالي يدوخك، الوضوء تاع التحت يدوخك، كل شيء يدوخك انتيا. Oui, oui, je vais le faire. ما نديش une grande quantité, hein. نبغي ندير غير la quantité que je dois consommer en 2 jours, en 24 heures. Parce qu'il faut pas faire beaucoup de quantité, à moins qu'il y a d'autres يشربوا معاك. أنا je préfère ندير une petite quantité. Il y a normalement
tu prends الضحكوا صباح الخير عليكم الكل صباح الخير normalement si ستة تاع le citron de préférence vert des citrons verts 7 تاع des gousses d'ail oui des gousses d'ail ومعها طرف صغير تاع الجنجمبر وكاس اتاي تاع زيت زيتون تطحنيهم كامل ودير معاهم لتر تاع ماء تطحنيهم ابري تو فلتر تصفي وتشربي اون 24 اور هذاك اللي لا بريباراسيون اللي درتيها ما تخليهاش تطول بزاف alors c'est pour ça ما نديرش انا لي 6 ندير لا مواتي حتى لولي حتى لولي وش بيك انتيا اليوم non pas le thé vert قلتلك le thé vert non c'est bon le thé vert الزعتر فاني مليح الزعتر c'est très bon ديريه macérer dans l'huile d'olive تخليه pendant une semaine à 15 jours بصح ماذا بيك ديريه في قرعة تكون حاشا عينيكم كحلة ولا ديري لها ساشية كحلة وتخليها بعيدة على الشمس ولا نديرها مر مطحون ما نديرهاش حب الزعتر وتخلطي تقبضي مغرف تاع من هذيك لا بريباراسيون dans un verre d'eau وتشربيه ça aussi c'est très bon شوفي الدواء تاع عرب يطول mais des fois 6 semaines des fois 3 mois mais ما عندهاش les effets secondaires surtout اللي ما يكونش عندها بروبليم تاع الديابيت ولا هذوك يريسك ريان كيما اللي قلتها لكم الصباح سيتي كوا الشيح اللي لي ديابيتيك راهم مليح له يهبط له السكر بصح اللي ماهوش ديابيتيك لازم ما يشربش الشيح على الخوا يكون كالي et de préférence le soir اللي فيه الدود كي تشربيه لو سوار تكوني الونجي ثم تشربيه وتكوني الونجي شو كيفاه هذاك اللي عنده الدود عنده مفر وين يخرج الدود il est dans la position allongée ou le deuxième verre تشربيه سواء لو ماتان لا كنتي كاليه سينو خلي مور الفطور مور الغدا كوليه شوفي كل داء دواء كل شيء نعطيكم غير اكزامبل الحبة السوداء اللي هي النيجل لي غران دو نيجل تداوي كل شيء تداوي كي نقولكم بلي كل شيء حاجة اللي ما تداويش القلب ما تداويش باسكو ربي قالك بلي يداوي كل شيء صوف الموت والموت وين القلب كيحبس الوغ تداوي كاع تداوي الشعر تداوي العينين تداوي البروبلème de rhumatisme tout sauf le corps tu peux pas prendre les graines de Niger pour le corps c'est impossible ما تداويش le corps عنده autre chose mais pas les graines de Niger et renseignez-vous sur ça vous allez il a tout crié. Bien sûr qu'il a tout crié. Eh ben oui, il a tout crié. Tout. Même le fidjel, la rue. On appelle ça la rue. Wa alaykoum salam, Yasmina. Wa alaykoum salam. سمعتوا؟ même le fidjel مليح. كاع النبتة اللي خلقها ربي مليحة عندها العلاج تاعها
كل مرض عندها العلاج تاعها، شهية يطول. Il faut pas prendre ça dépend. بالك درتي un régime sévère, hein. C'est pas bon. C'est pas bon. Il faut pas. Il faut pas prendre le. إذا كنتي عندك l'animie وتديري comment on appelle ça un régime qui fait. Le régime هو ما تاكلش بزاف وصايي. Bien sûr, bien sûr. بصح كي تطحنيهم ديهم ديريكتومون في الميل. لو كان تخليهم فيهم زيوت طيرانية ولا كيسموها لي اسونسيال، معرفتش نقولها بالعربية. جمعة مباركة ياسمينة. فيهم ذاك الزيوت ويشيحوا يشيحوا. الوغ يفو ميو كي تطحني كو سا سوا لي غران دو لان ولا لي غران دو نيجل vous le consommez de suite. ماشي تقولي نطحن ونخليهم دو كوتي، نو. الزيت تاعهم يروح. Après, ça servira à rien. Eh oui, شوفي ما تكسروش لسانكم، تعرفوا واش تدوروا البنات. n'importe qui. الكليل. Tu veux dire le romarin, l'éclil diabel, pour beaucoup de choses. Pour beaucoup de choses. Pour nettoyer tes intestins, par exemple. Tu peux. Oui, كما قلت لك بوتان. Tout, sauf le corps. Il peut guérir tout. Même ينحي الشيب, si tu veux. Oui, oui, oui. Oui, Selma, tu as raison. ديريهم في اليايورت l'anticorail. ديريهم في puisque on a gorda, يعني tu as du poids, au lieu de prendre le miel, ديريهم في اليايور ناتشور وشربيهم. Là, Athéna Yagoub, parce qu'il y en a deux Athéna. Écoute, maman, pour le larat, un verre de lait bien chaud, tu mets une cuillère bien kahwa de gingembre frais, pas frais, en poudre, 2 gousses d'ail ou ça dépend la grosseur t'as les gousses d'ail, dis les chouilles filfil. Un tout petit peu de filfil. Et tu bois. Le lendemain, ça qui te négzé. Oui, elle peut les trouver, mais moi, puisqu'elle a dit elle fait le régime pour maigrir, qu'elle évite tout ce qui est sucré, même si c'est naturel, je veux dire, le hlou taha, c'est naturel. Il faut mieux qu'elle prend elle le met dans le yaourt. Elle prend une cuillère de bien pleine le corail, avec les lentilles corail, et elle met dans un yaourt et elle boit. منها تشبع روحها ومنها ينفعها في الآخر. Oui, écrit الجبل هو le romarin, oui.